انگ جي ڪنهن رنگ ۾ رڱجيو وڃي، ڀاڪرين بي دين ٿيندي ٿي وڃي. ڪنهن گهڙيء ماکي مٺي پئي ٿي لڳي، ڪنهن گهڙيء ماکي مٺي پئي ٿي لڳي، ڪنهن گهڙيء نمڪين ٿيندي ٿي وڃي. اڄ ڏٺائين مهر سان ۽ دعا سندي، اڄ ڏٺائين مهر سان. ۽ دعا سندي آخري آمين ٿيندي ٿي وڃي، روبرو رنگين ٿيندي ٿي وڃي، ڪيتري تسڪين ٿيندي ٿي وڃي. هي هڪڙو نظم آهي، جنهن ۾ ٻهراڙي جا عڪس آهن ۽ هڪڙو پوري يعني هڪڙو سفر آهي. جيڪڏهن غور سان مون سان گڏ هلندؤ ته توهان کي مزو ايندو. عنوان آهي محبت شام جهڙي آ. پري کان ڌڻ ٻڪرين جو مٿانهين کان لڳي ايئن ٿو ڇلي ڪا ڇانگ ڇولين جان وٿاڻن ڏي وري ٿي پئي. پکيئڙا پيار جون ٻوليون ڪندي ماڳن ڏي موٽن ٿا. لهي ٿو سج سانوڻ جو، اچي ٿي ٻانگ مسجد ۾، وڄن ٿا گهنڊ مندر ۾، الا ڪا ياد ڳوٺاڻي، کڻي ٿي ساهه اندر ۾، اڪيلو من هي اڪيلو من مونجهو ٿي، جڏهن جهونگار بڻجي ٿو، بدن بوتل بڻايون ٿا، رڳن ۾ کيپ جي خوشبو، ڪڪوريل ڪيف جاڳي ٿو. نشا نرمل بڻائين ٿا. هوائن جي هندورن تي پرانهين پار تان ڪوئي ڏکارو گيت گونجي ٿو. هوائن جي هندورن تي پرانهين پار تان ڪوئي ڏکارو گيت جهولي ٿو. اندر مان آهه اڀري ٿي. وڏي ڪا دانهن اڀري ٿي. هجر جي هنج ۾ ويهي اسان تڙپي تنواريون ٿا. هجر جي هنج ۾ ويهي اسان تڙپي تنواريون ٿا. اکين ۾ عاجزي آڻي پرين توکي پڪاريون ٿا. جهڪي ٿي يار سجدي ۾ حياتي لام جهڙي آ. محبت شام جهڙي آ، محبت شام جهڙي آ. غزل آهي، ڏور هوندي به ويجهڙي آهي. ڏور هوندي به ويجهڙي آهي، ڪنهن حسين ياد جي گهڙي آهي. زندگيء جي امر ڪهاڻيء جي. زندگيء جي امر ڪهاڻيء جي هڪڙي صورت جا سانوري آهي. ماٺ هن جي آ ماڳ جو نقشو. ماٺ هن جي آ ماڳ جو نقشو. گفتگو منجهه رهبري آهي. اڳڪٿي مينهن جي سندس مرڪڻ. اڳڪٿي مينهن جي سندس مرڪڻ، هر ادا هن جي سانوڻي آهي، ڏور هوندي به ويجهڙي آهي، ڪنهن حسين ياد جي گهڙي آهي، هن کي ڳولڻ جي انتها کي ڇهيم، هن کي ڳولڻ جي انتها کي ڇهيم. رقص آهي ۽ بي خودي آهي، ڏور هوندي به ويجهڙي آهي، ڪنهن حسين ياد جي گهڙي آهي، زندگيء جي نگار خاني جو قابل غور شعر آهي. زندگيء جي نگار خاني جو جو به چٽ آ، سو عارضي آهي، ڏور هوندي به. ويجهڙي آهي، ڪنهن حسين ياد جي گهڙي آهي. لڙڪ اک ۾ بچيو آ هڪڙو ئي. لڙڪ اک ۾ بچيو آ هڪڙو ئي. ان ۾ سپنو به آخري آهي. ڏور هوندي به ويجهڙي آهي. ڪنهن حسين ياد جي گهڙي آهي. نظم آهي بيخودي. اختيار ناهي توکي اختيار ناهي مون کي. مون کي رهيو رڳو بس توساڻ پيار آهي. هي پيار وسعتن ۾ ڇا ڇا نٿو بڻائي، ساگر، هوا ۽ ڪشتي، اڀ تي پکين قطارون ۽ منظرن جون آهن سهڻيون سوين ڪهاڻيون. رمجھم آ راهه تنهنجي، جھڙڦڙ اکيون اسان جون، تنهنجو جمال آهي، ڪيڏو ڪمال آهي، پل پل جي آشنائي، هي پيار جي خدائي، هر جاء ورد تنهنجو، تنهنجو ذڪر زباني، هي سار جا ڪبوتر، ناسي نهار تنهنجي، مندرن ۾ گهنڊ گونجيا، سانجهي اذان تنهنجي، آغاز جي خبر ڪا، جنهن جي نه ڪا پڄاڻي، ڇا ڇا نه وئي بڻائي، هي پيار جي ڪهاڻي، ڪهڙو خمار آهي، بس آر پار آهي. بيوس جڏو هي جيئڙو ۽ آس جو ۽ آس جو ڪو ڏيئڙو، ديدار تنهنجو ڳولي، هي ساهه جو پکي پڻ توڏي اچي اڏاڻو، ڪنهن ڇرڪ جان اچين ٿي، مون کي ڀري تون ڀاڪر. ڪنهن ڏس وٺي وڃي ٿي، ڪهڙي هي بي خودي آ، ڪهڙو خمار آهي. مون کي رهيو رڳو بس توساڻ پيار آهي. اکين جي عبادت هن نظم جو عنوان آ. هٺيلي تنهنجي هاٺي ۽ قداور قد صنوبر جي. مٺي مهڪار جلون ۾ سڄو سنسار اکڙين ۾. نهاري ٿي ندورن جي ننڊن لئه خواب ٿي بڻجين. بدن ساري جي بيهڪ ۾ نرالي شان جي آهين. سراپا مڌ انگ انگ ۾ خمارن منجهه تون آهين. تنهنجي ديدار سان جانا اکين ساريو وضو آهي. خدائي سونهن تنهنجيء لئه سدا سجدي جهڪيل آهيون. رياضت تنهنجي راهن ۾ عبادت ڪئي اکين آهي. جواني ڄڻ مسيح تنهنجي، کڻي نازڪ اکيون نرمل، نهارين واٽ ويندي جي، قسم آ قد تنهنجي جو، مئل دليون جيارين ٿي. الا! ٻانهون هي ٻاجهاريون، تصور ئي تصور ۾، ڀريل ڀاڪر جي سوچن ٿيون، بدن ۾ باهه ڀڙڪي ٿي، سموري سڪ جي چاندي، سدا سيني جي ساهن ۾، ٿيڻ تحليل ٿي چاهي. چپن ۾ چاندني تنهنجي چميون چانڊاڻ ٿي پونديون، گهڙيون جي گهاربيون توسان مٺو مانڊاڻ ٿي پونديون، الا اهڙي نصيبن ۾ سجيلي شام لکجي شل، شفق تنهنجا ڳٽ آ موهي، شفق تنهنجا ڳٽا موهي، تنهنجي نيڻن جي سرمي سان اسان جو نام لکجي شل، اسان جو نام لکجي شل. عنوان آهي ماٺ ۾ مهراڻوي. رات جو پويون پهر، چنڊ جو چولو لٿل ۽ لمحا ڪنهن سار جا تن اندر ڪنهن تانگهه جي تار کي سورين پيا. ائين لڳي ٿو اڄ وري مست ماضي پيو سڏي. بيقراريء ۾ اکيون لڙڪ ڪوسا ٿا ڪرن. ڪنهن لمحي مون کي لڳو تون کنوڻ جي اوٽ مان وڏ ڦڙي وانگي سڏين. آئون گهوڙيء تي چڙهي واء جان واڪيو اچان، وڻ به تنهنجي واٽ جا موسمن جي موڪيل ٻور جي خوشبوء ڏسيو، سڀ مٺا ميوا اٿئي، ڪو چکڻ جو چاهه آ، چهنب توتي جي ڀڳل. دل چوي ٿي اڄ وري اڀ ٿي تارا پوي ۽ هوا جيئن ويڪرو ۽ هوا جيئن ويڪرو تنهنجو آڳر پڻ هجي، ماٺ ۾ مرڪن سندا باغ ڪي پوکيان وري ۽ چمين سان چاڪريون تنهنجي چپڙن جون ڪريان. ويڪري چولي اندر ڪا ڪشش انگيء سوا، جاڳ سان کيڏان جوا، سڪ جون گهوڙيون جڙيون، پنڌ تنهنجا ٿيون پڇن، هاء ميلي مان وٺي مون مٺائي هئي رکي ۽ سڳيون ڪنهن سار جون مون اڃا سانڍي رکيون، هي مجازي موهه آ، ڊروهه کان اڳتي ڊڪيو ۽ لڳي ٿو اڄ وري آئون خوابن ۾ چري. ڪي لتاڙي ليڪڙا تنهنجي ڳوٺ تنهنجي ٿو اچان هي بدن جي باهه ٿي ساهه کي ساڙيو رکي پيار جو پاپي پکي ڀؤ سمورا ڀيليو رات جا لوڙها ٽپي نينهن جون ڪي ندرتون جسم جي پنهنجي ڪشش پنهنجون پنهنجون قدرتون پيار کي پنهنجو خدا سڪ جا منشور ڌار چاهتن جي ٻانگ ۽ ڌار پنهنجي آ نماز پيار ۾ پالوٽجي تو جو ڪافر هو سڏيو، ڳوٺ تنهنجي سو وري، تنهنجو بخشڻ پيو اچي، ماٺ ۾ مهراڻ وي، ماٺ ۾.